سينيٽ جي خالي ٿيل ڇهن سيٽن تي پولنگ جو وقت ختم، ڳڻپ جاري، اسلام آباد جي هڪ، سنڌ جي ٻه ۽ بلوچستان جي ٽن سيٽن تي ننڍي چونڊ ٿي. وزيراعظم شهباز شريف ۽ نواز شريف قومي اسيمبلي جي ايوان ۾ ووٽ ڪاسٽ ڪيو. اسلام آباد جي سيٽ تي يوسف رضا گيلاني ۽ چوڌري الياس ۾ مقابلو، سنڌ جي ٻن سيٽن تي پيپلز پارٽي ۽ سني اتحاد ڪائونسل جا اميدوار آمهون سامهون، بلوچستان جي ٽن سيٽن تي نو اميدوار مقابلو، ايم ڪيو ايم ۽ جماعت اسلامي پاران سينيٽ چونڊن ۾ ووٽ ڪاسٽ نه ڪيو. سنڌ سرڪار جي سخت خدشن کانپوء وفاقي سرڪار ظفر محمود جي ارسا چيئرمين طور مقرري وارو نوٽيفڪيشن واپس وٺي ڇڏيو. سنڌ حڪومت ڪالا باغ ڊيم جي حامي ڪاموري ظفر محمود جي ارسا چيئرمين طور مقرري جي مخالفت ڪئي. وزيراعظم شهباز شريف وڏي وزير مراد علي شاهه سان رابطي دوران مقرري جو نوٽيفڪيشن واپس وٺڻ جي خاطري ڪرائي هئي. اس وقت وفاقي حڪومت ني جمهوري طريقه تو يه ٿا ڪه اس ڪو نيشنل اسيمبلي مين لي جاتي اس ڪو سينيٽ مين لي جاتي اگر ايڪٽ پاس هوتا اور اس پي ضرور پاڪستان پيپلز پارٽي ڪي ممبران اپنا راء ڪا اظهار ڪرتي اور ميرا يه خيال هي ڪه يه ايڪٽ پاس نهين هوتا اسيمبلي سي نيشنل اسيمبلي سي اس وقت. جو صاحب انهون ني اپوائنٽ ڪيي هين وو واپڊا ڪي چيئرمين رهه چڪي هين انهون ني ايڪ ڪتاب لکي هي ايڪ ڪانٽروورشل پروجيڪٽ ڪي اوپر ايڪ ايسا پروجيڪٽ جس ڪو تين صوبون ڪي اسيمبليان ريجيڪٽ ڪر چڪي هين اور اس شخص ني اس ڪانٽروورشل پروجيڪٽ ڪي حمايت مين ڪيا نام هي اس پروجيڪٽ ڪا؟ ڪالا باغ ڊيم ڀائي مطلب ڪيا مطلب مين ڪوئي چھپا نهين رها ظفر محمود نام هي بندي ڪا ميان شهباز شريف صاحب ني آرڊر ڪيا هي اس پي شديد احتجاج سنڌ حڪومت ڪا هي جيسي مين ني ڪها مين پرائم منسٽر صاحب سي بات ڀي ڪرون گا هم ني اپني جو نيشنل اسيمبلي مين ڪل ڄام خان شورو صاحب ني نيشنل اسيمبلي مين هماري جو پارليامينٽري پارٽي هي اس ڪو ڀي آگاهه ڪيا هي نيشنل اسيمبلي مين ڀي ڪل اس پي بات هئي هي اور يه ڪسي ڀي صورت همين قابل قبول نهين هي. ارسا چيئرمين جي مقرري روٽيشن جي بنياد تي صوبن جي ميمبرن مان ٿيڻ گهرجي، وڏي وزير مراد علي شاهه ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته هو نٿا مڃن ته ارسا جو ڪنٽرول وفاق کي ڏنو وڃي، ارسا جو ڪنٽرول وفاق کي ڏيڻ جي حق ۾ ناهي، ظفر محمود کي ارسا چيئرمين مقرر ڪرڻ ڪنهن به صورت ۾ قبول ناهي. سنڌ ۾ امن و امان جي صورتحال گذريل ڇهن مهينن کان خراب آهي، سندن پهرين اوليت صوبي ۾ امن و امان قائم ڪرڻ آهي. ۽ ميرپور ماٿيلي جو مهينو اڳ اغوا ٿيل نوجوان رتڪ ڪمار بازياب ٿي ويو، پوليس موجب رتڪ ڪمار کي ڌاڙيل گهوٽڪي مان اغوا ڪري ويا هئا، پوليس موجب نوجوان کي ڪچو ٻنڊي واري علائقي مان ڏوهارين سان مقابلي بعد بازياب ڪرايو، علائقي ۾ چوٻول آهن ته رتڪ ڪمار کي راڄوڙي ڪوشش ذريعي بازياب ڪرايو ويو آهي.